ہاں جی ویور، اساں پہنچی آئے آں ٹاؤن، نکیاں کی سکولوں چاہیدا ہوندا تاں کوئی ٹاؤن نی شاپنگ کرنی سی پھر تھوڑی۔ اپنے سٹاک ٹاؤن وچ پہنچی آئے آں۔ اے بڑے اساں ازدا وچ، اے ساڑی بڑی ازدا ہے ٹاؤن وچ۔ پھل شل لائے نے۔ ہن تے آخری ٹائم ہے پھلاں نا، اگوں ونٹر آئی گئی سی۔ اے ساڑی ازدا ہے جی، ٹاؤن نے وچ بڑی ازدا۔ اتھا لگی گیاں ڈوراں، پہلے کوئی نہیں سن ہونیاں، ہن آئی گیاں۔ اس سیکشن تے سارے کپڑے لگے ہوئے ہر قسم نے۔ اے ادھر کوئی ہور سامان، ڈبے شبے، اے کھڑالاں شالاں پیاں بچیاں دیاں۔ اے اگے اتھا کوئی پنسلاں، کاپیاں، کارڈ۔ اے سبزی فروٹ آلی آئی گئی۔ ادھر پیزے شیزے لگے ہوئے جناب۔ بیکری نا سامان، اے ڈائری نا سامان۔ دودھ شودھ۔ اے سارا دیسی سامان لگا ہوا، چاول۔ اے بیگ سستے کیتے نے کوئی؟ نارمل پرائس پر ہی ہے۔ آندا سی 20 کلو والا بیگ۔ اے آٹا بھی لایا انہیں، 7 پونڈاں نا بیگ ہے، 10 کلو والا۔ اے آئی گیا دوائیاں نا سیکشن، کریماں، پاؤڈر تے دوائیاں لائیاں نے ساریاں۔ سیلف چیک آؤٹ جناب اتھا ہونا، آپ کو چیک کرو۔ Please insert or tap your card. ٹھیک ہے۔ زارا آنی سی ڈیڈی کی۔ ہن جلنے جی اگلی دکاناں چ۔ آ دا۔ کھولیاں سی۔ اے دیکھو جی، کپڑے نا بیگ ہے وچ۔ یعنی، اتھا وچ سی۔ ہاں جی، ویور، نکلے ہیں بن ٹاؤن نے وچ۔ تھلے آئی گیا، ازدا سی تھلے تھلے۔ اے گیا ساڑا ٹاؤن ہے، ٹاؤن سینٹر، سٹاک پورٹ نا۔ او میٹرو لینا بیس، پچھے پورٹ وڈ، ادھر سٹاک پورٹ ٹاؤن سینٹر، مرسی وے، مرسی وے، یہ کچھ آخنے سی۔ اے راہ ادھر اپر چلنا، اتھا اپر مارکیٹ لگنی، ساڑی مارکیٹ ہے نکی جی اتھا اپر مارکیٹ پلیس، اے بن ٹاؤن ہے۔ ایک ہور اساں چیز دسنے جی تساں کی اپنے ٹاؤن نی، اتھوں تھلیاں اس ٹاؤن نے نالا جانا بڑا، یعنی ریور، دریا، نالا ہی ہونا تھیا۔ اتھوں دسنا ہونا، اسی دسنا ہے اتھے۔ پانی بھی دسنا اسی تک ہے۔ اے اپر ٹاؤن ہے پورا، تھلے تک کیا جانا پیا۔ اے ساڑے ٹاؤن نے وچے وچے جانا، پورے ٹاؤن نے تھلیوں نکلنا۔ ادھر اگے جانا، ادھروں اچھنا۔ ہن اتھا دھپ ہے اتنی کہ اسے سمجھ کوئی لگنی نہیں۔ نالے پانی ہے سارا۔ ٹاؤن بالکل ساڑے گھرا نال ہے، تاں جہازاں نی جا آواز اچھنی، او جہاز جانا پیا اپروں۔ لگنی کہ کوئی دسنا کوئی نہیں پیا کرتا۔ کیمرے چ کیجا لگنا ہوسی۔ اے پاؤنڈ لینڈ نویں بنی، اتھے میں اجا گیا ہی کوئی۔ اتھا پہلے ایک ہور شاپ ہونی سی، پتہ نہیں کیا ناں سی اس نا، آرگس یا کیا۔ اے پاؤنڈ لینڈ پر یہ نویں بنتی نا، جے ڈی نا۔ پھر ہن بنایا نے سارا۔ اے جیہڑا آلریڈی جا وچ بنایا نے، بہنے جگہ پوڑیاں لائیاں نے، پر اچا کیتا نے، اے ہن کیتا نے، پہلے برابر جی سی جگہ۔ سپر ڈرگ جلے آں۔ سب خوشبو لگی۔ Holiday vibes all year round. Stock up on Nivea SPF 50 lotion. سپر ڈرگ چ نکلنے آں جی باہر، باہر تک نکلے، سدھی پار دکان ہے پونڈلینڈ۔ اک پنگوڑا وی اج لایا ہویا نے۔ اج موسم چنگا ہے، اس لیے تاں سو پھرنے پے بندے شاپنگ کرنے۔ جے ڈی، او سٹاک کافی پار ہے اوہدا۔ گھڑیاں آلی شاپ۔ اک ہور جہاز جانا پیا۔ اک ہور شاپ وچ بڑی ہے۔ نائس۔ پیسے ٹریا نا، تسمے کھلے ہوئے نے۔ جامع کوئی کار نہیں ہے۔ اے وی ایویں ہی ہے۔ بیلٹ ٹنگے نے سارے۔ اے ہن سردیاں نا مال آئی گیا جی زیادہ۔ اے تقریباً گرم مال آئی گیا سردیاں نا۔ چپلیاں بوٹ آئی گئے نکیاں نے۔ نکے نے کسٹیوم لگے ہوئے، ادھر بوٹ چپلیاں، راتی سینے آلے، نکے نے جراباں، بیبی سٹف۔ اسے 20 کلو نہیں پینا سامان۔ بہت مہنگے۔ نکلی آئے جی باہر واپس۔ اتھوں بھی آئے ہیں۔ ادھر کہنا جلنا ہے؟ سٹاکپورٹ ٹاؤن وچ کافی رونق ہے جی، ماشاءاللہ۔ کافی بزی ہونا۔ پٹی چ پٹی تے سارا کچھ ہن نواں کرنے پے۔ اجے کچھ دکاناں کھلیاں، کچھ ہے بند نے جسٹ ٹائم۔ اے بینچ بنائی اوڑے نے۔ بینچ بنتے ہیں، اور بینچ۔ بہنے نی جگہ۔ مرسی۔ بیٹریاں چاہیے سن، سائز کو نہیں پتہ صحیح۔ چلو تکنے آں بعد وچ۔ برشیاں، ٹوتھ برش۔ کپڑے سیلے، کچن نا سامان، یہ بھانڈے شانڈے ادھر، کچن نا، کپڑے اتھا بھی رکھی کیتے نے۔ اوپر اس نے فریج فریزر ادھر لائی کندے ہن، یعنی کافی تگڑی کری سکتے۔ Of course, Sarah was looking for one. We needed one yesterday, but I said I'll get one. 15.30, please. Okay, pay me card. باوے کی لگی پئی گرمی، ویسے گرمی کوئی نہیں، میں جیکٹ لائی ہوئی، رہے میں۔ 400۔ ایہہ اوہ جگہ جتھوں پانی تھلے جانا دسنا۔ باقی سارا اگوں پچھوں بند کیتا انہیں، اکے جگہ کھلی رکھی نے۔ ساڑے ٹاؤن وچ ساریاں دکاناں تقریباً تھیاں، تقریباً ہر قسم دی دکان ہے۔ نال نکی جی مارکیٹ وی ہے اتھا اپر۔ اے ماڑے سجے ہتھا اتھا مارکیٹ وی ہونی۔ ہاں جی ویور، مڑی تے ازدا چ پہنچی آں، کیونکہ اتھا ماڑی گڈی پارک ہوئی وی۔ اتھا چلے آں گڈی کول، پھر چلے آں گھر۔ میٹرو ٹیکسی۔ ہاں جی ویور، نکلے آں باہر کار پارک چ۔ گڈی وی تے کھلائی سی، ادھر کھلتی ہے۔ ہاں جی ویورز، جاباں کرنا کرنا پہنچی آں ہیٹن چیپل، مانچسٹر نا چکر لائی تے۔ اتھا اک مسجد ہے، تے میں آخیا نماز پڑھی گھناں۔ اے سٹاک پورٹ وچ اچھنا جی، ہیٹن چیپل، ہیٹن چیپل والا جگہ ہے۔ اتھا ہے مسجد۔ جلنے اندر، عصر کونی پڑھی وی تے ٹائم تھوڑا رہ گیا عصر نا، پڑھی گھناں، گھر پہنچنے تک لیٹ ہوئی جاساں۔ کیا کیا سسٹم ہے اتھے؟ سلیپر شلیپر ادھر پے، وضو خانے، اک مسجد ہے۔ اے ہے جی ساڑا پورٹ ووڈ، بڑی پرانی فیکٹری ہے، مل۔ اے ملاں ہونیاں سن اتھے، اس نا پتہ نہیں ورنن مل یا کیا ناں ہے، ورنن مل، ورنن ہی ہے ہمیشہ کیا، او اوپر لکھیا ہوا تھوڑا جہا کوئی دسنا پیا، ورنن مل۔ اے تکو اتھا کسے ایدا کھولی کوئی چیز، چائنیز لکھیا ہوا اوپر۔ ورنن مل نے وچ، یعنی سارا انڈسٹریل ایریا ہے۔ ادھر بڑیاں بڑے ویئر ہاؤس ہن۔ اک ادھر گڈیاں نا شو روم ہے۔ اس پچھے دے وچ اندر بڑو اس ملا نے، تے اتھے پچھے مکینک ہونے، یعنی گراج ہے، شاپاں گراج۔ ہاں جی ویور، گھر مڑی پہنچی آیا، مغرب ہوئی گئی، جماعت تو ہوئی سی، تے میں ہن گھر ہی جلی تے نماز پڑھاں۔ مغرب نہیں پڑھنے واسطے گیا، نماز گھر پڑھنے آں، پھر اگلی گل تکنے آں کیا ہونا۔ ہاں جی ویور، تکی سکنے ہو، دادے نال پوترے دوترے شموٹے نے۔ اے دو پوترے، ادھر اک دوترا نے، ادھر پوترا بیٹھا ہونا۔ دادا بھی نال لانے پے گئے۔ واہ۔ یہ کوئی پکے ہوئے؟ انگلینڈ نا ٹائم تھوڑا رہ گیا نے، واپسی نی تیاری کرنے پے ہونے۔ کوئی گل نہیں۔ لانا ہی لانا سرکی۔ ٹھیک ہے۔ سرکی لائی اڑے تو پھر گیم نہیں بننی۔ ہیں؟ نہیں بننی۔ واہ۔ کوئی چھوڑو ملنے۔ واہ۔ واہ مان علی واہ۔ صحیح ملنے۔ چھوڑیا نہیں ہاں۔ ہاں جی ویور، کم ختم کیتا۔ ٹائم ہوئی گیا نے 10 ٹو 12۔ اتھے پتہ نہیں ماڑی سٹریٹ پر کیا ہویا، تے شاپاں ہیاں، گڈیاں کھلتیاں، فائر انجن کھلتے، ایمبولینس وی کھلتی۔ پتہ نہیں کیا کرنے پے، دھواں شواں تے کونی نکلنا۔ اللہ خیر کرے۔ ماشاءاللہ، نال تارا وی دسنا پیا تا۔ یعنی اے تارا دسنا، نال ہی چن چڑھیا وا۔ ہاں جی ویور، اج بھی بڑی سوہنی دھپ چڑھی ہوئی۔ ٹمپریچر 19.5 ہویا وا۔ موسم چنگا صاف ستھرا ہے، الحمدللہ۔ اج کوئی مہمان اچھنے ساڑے گھر۔ ابے ہوراں کی ملنے تاں کوئی دو ترے پارٹیاں فون آیا سی، پتہ نہیں جد تک آیا کوئی نہیں، کب تک کیڑا اچھسن۔ ہمارا آئے گی۔ او پھر اسی۔ یا۔ یا۔ ہیلو۔ ہیلو مارا۔ مارا۔ ٹھیک ہے۔ نانے ابو کی سلام نہیں دینی؟ ہیں؟ کدوں جسیں پھر نانے ابو کول؟ میں جائی رہیا ہوں۔ تھوڑے نانے ابو کے میں ملساں۔ جلسیں نال، ماڑے نال جلسیں، نانا ابو کول جلسیں۔ اے گڑی، جلسیں۔ ایسے نہیں۔ نسی گئی۔ Come on. Tata. Okay. ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ نائس۔ تھوڑی تتا۔ بھائی، فون ہے۔ جوس پیسو، جوس، جوس۔ ماما، کو ماما، کو ماما۔ ٹھیک ہے۔ ہیلو۔ ہیلو۔ ہیلو مارا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ او۔ پہنچ گئے، ٹریفک ٹائم ہے نا۔ Yeah. اور کم شم؟ What do you do? سویر کا ٹیسکو ہے نا۔ Oh, Tesco. Yeah. ٹھیک ہے۔ My cousins are opening a place in City Road. ٹچ۔ تھینک یو۔ بابو نال، بابو نال ٹچ کرو۔ ٹچ کرنی نا، ٹچ۔ ٹھیک ہے، ٹھیک کرنی۔ بائے بائے۔ ہاں جی ویور، اے جڑے آئے سن ساڑے گھر مہمان، تکو سن۔ واہ جی واہ، امی نا سوٹ اک۔ واہ، نال چاکلیٹ۔ Thank you very much for this gift. بہت شکریہ جی، بہت مہربانی۔ سوہنا گفٹ پہنچی گیا۔ امی، لبھی گیا نا گفٹ؟ گفٹ لبھی گیا۔ اللہ بھلا کرے، عزت کرنے۔ ہاں جی ویور، کم کرنا کرنا پہنچی آیا مسجد وچ۔ اے مسجد ہے جناب وکٹوریا ماسک، ومزلو، سوری، ریشم وچ اچھنی۔ ومزلو روڈ ساڑا مشہور اک کریم حاجہ اس نے کول۔ اتھا پہنچی آیا نماز پڑھنے واسطے۔ میں تکی مسجد، تو میں آخیا ٹائم آیا ہوا مغرب نا، نماز پڑھی کے پھر اگلی گل کرنے آں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، بہت بڑی مسجد ہے جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کلاساں اتھا آنی سارا کچھ۔ استاد صاحب ہے۔ لائٹاں زیادہ کری ہوئی نے۔ بہت سارے گنبد بنتے ہیں، ماشاءاللہ۔ بسم الله الرحمن الرحيم. Can I please request the students and those that are staying for the Dars of the Shama'il Muhammadiyah to please do come forward so we can commence with the program. ادھر باہر غسل خانے بنتے ہیں۔ داعنا لطاعته بأكرم الرسل كنا، أكرم الأمم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا. ماشاءاللہ، سارا کچھ صحیح ہے۔ ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى. ہاں جی ویور، نماز پڑھ کے باہر نکلی آیا۔ ماشاءاللہ، بڑی خوبصورت مسجد ہے، بڑی بھی ہے، جگہ بھی بہت کافی ساری زیادہ ہے۔ یہ سارا اس طرح حصہ ہے۔ اساں ایک پاسے نماز پڑھی، جتنی وچ میں نماز پڑھی، اس تو بڑی اس پاسے اس سائیڈ پر بھی ہے۔ تے نال کلاساں شلاساں ٹھیک ہونی ہے ماشاءاللہ۔ پارکنگ کافی ساری ایسی ہے ماشاءاللہ۔ یہ سیپریٹ پارکنگ پر ہے، سیکورٹی لے بندے کھلتے ہوئے نے اتھے۔ تے سیکورٹی شیورٹی بھی کرنا ہے۔ ادھر بھی پارکنگ، یہ بھی پارکنگ کافی ساری ہے ادھر۔ بندے سارے نکلی گئے کیونکہ پہلے فل سی پارکنگ جلے میں آیا۔ ماڑی گڈی اتھا کلی کھلتی۔ ٹیکسی ڈرائیور ساڑے جتنے بھی ہے، تقریباً میں تو آخنا کہ 90 تو 95% ٹیکسی والے جتنے بھی ہے، نماز ضرور پڑھنے، قبول کرنے اللہ آیا۔ بہرحال نماز پڑھنی تو ضروری ہے، ہر مسلمان واسطے فرض نماز پڑھنی سب نالوں پہلے، تے باقی گلاں ساریاں بعد وچ۔